سروسر کہواں قال الله تبارك وتعالى: سبحان الذي أسرى بعبده. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. كما قال النبي صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين. قال النبي صلى الله عليه وسلم: من أحب لله وأبغض لله وأعطى لله ومنع لله فقد استكمل الإيمان. قال الله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال، ذوق نال، پیار نال، مٹھی مٹھی زبان نال تے پیارے پیارے دل دے کنکشن نال اللہ دے پیارے پیغمبر احمد مجتبیٰ، حبیب کبریا، آفتاب ہدیٰ، ماہتاب عطا، جلوۂ حق نما دی ذات تے درود پڑھ چا، اوں نبی دی ذات تے درود پڑھ جیڑھا محمد لامکاناں توں مکاناں کولوں لامکاناں تے ڳئے، ٹھر ٹھر تے محمد دی ذات تے درود پڑھ۔ اڄ برکت والی رات ہے، شان والی رات ہے، عظمت والی رات ہے، اللہ دے پیغمبر دی معراج دی رات ہے۔ ٹھر ٹھر تے درود پڑھ، تیݙے سینے وچ وی برکت پئے ونڄے، تیݙے دل وچ وی برکت پئے ونڄے، تے اس معراج دے جلسے دی محفل دے اندر وی برکت پئے ونڄے۔ معراج دے جلسے تے آوݨ والا جوان آ، ٹھر ٹھر تے درود پڑھ۔ اللهم صل على، صل على آفتاب ہدیٰ محمد، ماہتاب عطا محمد، جلوۂ حق نما محمد، درِ بحرِ صفا محمد، معدن اتقیا محمد، سید الاصفیا محمد، تاجدار بطحا محمد، حبیب کبریا محمد، وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه. عزیزانِ گرامی، دوستانِ محترم، واجب القدر بھائیو، عزیزو، بزرگو، نوجوانو، سوہݨے نبی دے معراج دے جلسے تے آوݨ والے، تہاݙا ساݙا نبی زمین توں آسماناں تے ہی رات ڳئے۔ سبحان اللہ۔ 27 دی رات اللہ نے محبوب کوں معراج کرائے۔ معراج عروج دی جمع ہے، عروج سݙیندن اتوں تے ونڄݨ کوں۔ جیویں کہیں بندے دی رڑھ آبادی کوئی زیادہ تھی ونڄے تے لوک اکھیندن، یار ایکوں وݙا عروج آیا ودے۔ اللہ فرمیندے، معراج عروج تک ہے، اساں اپݨے نبی کوں زمین توں آسماناں تے منگوائے۔ ونڄݨ وی برحق ہے، منݨ وی برحق ہے، بیان کرݨ وی برحق ہے، سݨݨ وی برحق ہے، قرآن دی تصدیق وی برحق ہے۔ قرآن اکھیندے، سبحان الذی، پاک ہے او منگواوݨ والا، پاک ہے ونڄݨ والا، تے پاک ہے قرآن تصدیق کرݨ والا، تے پاک ہے او جماعت سݨ تے ٹھرݨ والی۔ سبحان اللہ۔ بھائیو، تہاݙا ساݙا نبی معراج تے ڳئے، تے نبی دا معراج برحق۔ اللہ فرمیندے، سبحان الذی اسریٰ۔ ترائے ٹوکاں وچ نبی کوں معراج تھئے۔ ام ہانی دے ویڑھے کوں بیت المقدس تک اے سیر اسریٰ، سیر۔ بیت المقدس کنوں سدرۃ المنتہیٰ تک اے نبی دا معراج ہے۔ تے سدرۃ المنتہیٰ کنوں قاب قوسین تک اے محمد دا اعراج ہے۔ اللہ صدقے تھیوݨ دی توفیق ݙیوی، نبی کیتے ٹھرݨ دی توفیق عطا فرماوی۔ نبی کیتے ٹھریا کر، عاقبت چنڳی تھیسی۔ توجہ کیتی ٻیٹھے؟ نبی کیتے، نبی کیتے ٹھریا کر، عاقبت چنڳی تھیسی۔ نبی کیتے ٹھریا کر، موت عزت دی آسی، خاتمہ چنڳائی دا تھیسی۔ اللہ ٹھرݨ دی توفیق عطا فرمائے۔ ہک دفعہ پیار نال، محبت نال سارے آکھو چا، ساݙا نبی وݙی شان والا۔ سارے کہنے کہ بندہ رلوڑ تے کئی کہنے ٻیٹھا، گونج تے پیار نال، محبت نال آکھو، ساݙا نبی۔ اڄاں کوئی طبیعت ٹھیک ہی ہے۔ جیڑھے کجھ آئے ٻیٹھے نا، تساں کوں زیادہ کوں زیادہ کمزور تھی تے ٻیٹھا میں، تقریباً ہفتہ تھی ڳئے آپریشن تھئے، میرے تکلیف نال آیا، لیکن تہاکوں ذوق نال سݨنا چاہیدا ہے، ذوق۔ سلام۔ حاجی غلام یاسین انتظام حال کمائی ویندن، تو میں خود انتظام کر کے جیڑھے کجھ ایں مدرسے دے معاونین ہن، جیڑھے کجھ، کیونکہ ایں سال، ہر سال دستار بندی ہوندی ہے، حفاظ دی وی تے درس نظامی والے دی، تے ایں سال میݙا ٻال پڑھیندا ٻیٹھے تے ٻئے میݙے ٻال دی دستار بندی درس نظامی۔ جیڑھے کجھ ایں درس دے معاونین ہن، میں سارے واسطے اہتمام ہار دا کرتا ہے، اے تاں خالی چاہے نہ بھریا ہویا گھر تے۔ آکھو چا، ساݙا نبی۔ ساݙا نبی وݙی شان والا۔ کون تیار؟ ٹائم تھوڑا جیہا، 15 منٹ میں بیان کرݨے، تے میں ٹائم لئی ٻیٹھا، چوکھا گزر ڳئے، ادھا ٹائم گزر ڳئے۔ ساݙا نبی، ساݙا نبی، ساݙا نبی، وݙی شان والے محمد ستے ہن تے اللہ فرمیندے، جبریل، جی رب جلیل، دھرک ونڄ، بھڄ ونڄ، میرے محمد کوں گھن آ۔ جبریل ویندے، اللہ فرمیندے، کیویں آسیں؟ جے میرا محمد کجھ اعتراض کرے تاں آکھیں، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ آ محمد آ، جیویں توں راضی تھیسیں تیکوں راضی کریسوں، آ تاں سہی۔ تے کیویں اٹھاویں؟ پیا خدا آکھدا جو رضا ہئی ݙسا، آ وچھا گھن پلہ لٹ میݙا گھر صفا۔ توں سخا، توں شفا، توں میݙا، میں تیݙا، غم نہ کھا۔ اٹھ کر ونڄ امت چھڑائی کیویں؟ 14 طبقاں دا سردار محمد رسول اللہ ستے ہن۔ قاری امین صاحب توجہ کریسو۔ اے معراج دے جلسے تے آوݨ والے بھائیو، توجہ کریسو۔ اللہ فرمیندے، ونڄ میرے محمد کوں گھن آ، آکھ جیویں تسی راضی تھیسو، میرا محمد آ، ایویں تیکوں راضی کر چھوڑیسوں۔ جبریل ویندا پئے اللہ دے پیغمبر کوں گھنݨ واسطے۔ جیڑھی رات اللہ دے پیغمبر معراج تے ڳئن، اللہ دے پیغمبر دی کتنی عمر ہے؟ 51 سال، 4 مہینے، 19 ݙیہاڑے محمد دی عمر ہے۔ تے پہلے پہلے نماز تاں ملی ہے، اڄ والی رات، 27 دی رات کوں اللہ دے پیغمبر دی عمر ہے 51 سال، 4 مہینے، 19 ݙیہاڑے۔ جیلے واپس آئن، 20 ݙینہہ تھی ڳئے نا، 51 سال، 4 مہینے، 20 ݙیہاڑے دے بعد نماز ملی ہے۔ تے پہلے صحابہ کیا کریندے ہن؟ اے پہلے صحابہ کیا کریندے ہن؟ صحابہ صحابہ جو بݨ ڳئے، نماز تاں پچھے ملیے، کیا کریندے ہن؟ او اللہ دے پیغمبر دا دیدار کریندے ہن۔ جیڑھا محمد دا دیدار کریا، نماز کوں زیادہ ثواب مل ویندا ہا، اللہ انہاں دی بخشش فرما ݙیندا ہا۔ کیویں دیدار کریندے ہن؟ چہرہ وضحیٰ دیکھتے، چہرہ وضحیٰ دیکھتے رہ گئے، چہرہ وضحیٰ دیکھتے رہ گئے، حسن بدر دجیٰ۔ حاجی کوثر عباس صاحب توجہ کریسو، سردار عاشق حسین صاحب توجہ کریسو۔ محمد دا دیدار کریندے ہن صحابہ، نماز 51 سال 4 مہینے 19 ݙیہاڑے دے بعد ملی، تے پہلے کیا کریندے ہن، کیا عبادت ہے؟ جیڑھا چہرہ وضحیٰ ݙیکھ جانا، اللہ عبادت دا ثواب ہی ݙے ݙیندا ہا، تے جیڑھا محمد دا دیدار کریا، اللہ جنت دی مہمانی عطا فرما ݙیندا۔ ہݨ وی حدیث پاک دے اندر ہے، لا تمسہ النار مسلما رآنی أو دائما رآنی، جیڑھا انہاں اکھاں نال محمد کوں نندر اچ ݙیکھ گھنے، اوندے تے جہنم دی بھا حرام۔ او کیویں ݙیکھسی، جہنم دی بھا حرام کیویں تھیسی؟ او دل نال محمد دی ذات تے درود پڑھدیاں پڑھدیاں زندگی گزار چھوڑے۔ جیڑھا محمد دی ذات تے درود پڑھسے، اوکوں موت کائنا آسے جب تک نندر وچ محمد دا دیدار نہ تھی جائے۔ سبحان اللہ۔ ساݙا نبی وݙی شان۔ بے شک۔ ٹھڈا کر نبی کیتے، اکھ پر چنڳی تھی۔ کون نبی جیندی ہر ادا دا اللہ قسماں چیندے؟ اللہ دے پیغمبر نے پاݨی چاتے چلو وچ، قرآن کہندے غرفة بیدہ۔ سبحان اللہ۔ چلو وچ پاݨی چاتے محمد رسول اللہ تے پاݨی چا کریں تے میں چہرہ انور تے مارے نے، کیڑھا چہرہ؟ جیڑھا چہرہ تے پاݨی مرے نے تے اللہ قسماں چیندے۔ اللہ فرمیندے، والضحیٰ واللیل إذا سجیٰ۔ او میرا 14 طبقاں دا سردار محمد آ، چہرے کوں پاݨی توں لیندا ویویں، تیرے چھوٹے چہرے دا قسماں میں چیندا وینداں۔ اللہ دے پیغمبر نے چہرہ دھو کریں تے ول کنگھی جو چاتی ہے نے، کنگھی چا کریں تے اللہ دے پیغمبر نے کنگھی ݙتی ہے، کنڈل والی زلف کوں سجاوٹ آندی ڳئی ہے۔ اللہ قسماں چیندا ویندے۔ اللہ فرمیندے، واللیل إذا سجیٰ، میرا محمد آ، میکوں تیری کنڈل والی سجاوٹ دی قسم ہے، کنگھیاں توں ݙیندا ویندیں تے قسماں میں چیندا وینداں۔ او اللہ دا پیغمبر ستے ہوئے تے جبریل گھنݨ واسطے ڳیا کھڑے۔ سبحان اللہ۔ نماز فرض تھئی ہے معراج والی رات۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ درود پڑھیا کر نبی تے۔ اللہم صل۔ آخری ڳالھ دے بعد ختم۔ درود پڑھیا کر نبی تے۔ اللہم صل۔ آدم بابے دی مٹی، آدم بابے دی مٹی کٹھی گنج تھئی، جسم نہیں بݨیا، درود پہلے۔ سبحان اللہ۔ آدم دا جسم نہیں بݨیا، مٹی نہیں کٹھی تھئی، درود پہلے ہا۔ کݙاں درود ہا؟ اللہ فرمیندے، فرشتیو، آدم نہیں بݨیا۔ فرشتیو، اے پٹکا چا کے جنت دے اندر رکھ تے، 10,000 فرشتہ ایݙوں کھڑ ونڄے، 10,000 فرشتہ ایݙوں کھڑ ونڄے، ایندے اتے تساں درود و سلام پڑھو، معراج والی رات ایہو پٹکا محمد کوں ٻدھویسوں، اور تساں 10,000 فرشتہ ایݙوں، 10 ایݙوں، تساں سہرا پڑھائے میرا محمد ایہو۔ نعرہ تکبیر۔ استاد صاحب تشریف گھن آئے، نعرہ بھی سݨاؤ تے میں تئی رکیندا پیا۔ پٹکے والی ڳالھ بھی او خود بیان کریسن۔ ہک ڳالھ سݨ کے، جیڑھا بندہ پٹکا ٻدھ تے نماز پڑھے، جمعہ پڑھے، اوکوں 70 جمعے دا ثواب ملسی۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ پٹکا ٻدھ تے جمعہ پڑھے، 70 جمعے دا ثواب۔ جیڑھا ایویں ویسے، اوکوں کلھے جمعے دا ثواب ملسی۔ کیوں جو بابا آدم نہیں بݨیا، پٹکا پہلے تیار تھی ڳئے۔ اور ایویں نہیں تھیا، جنت دے اندر 10,000 فرشتہ ایݙوں کھڑ، 10,000 فرشتہ ایݙوں کھڑو۔ کیا کرو؟ ایہو پٹکا معراج والی رات محمد کوں ٻدھویسوں۔ تساں ایں پٹکے تے کیا کرو؟ سلام پڑھو۔ تے سلام کیویں پڑھو؟ یا نبی۔ سبحان اللہ۔ یا نبی۔ اللہ تسی پڑھو جی۔ یا نبی سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات۔ ہک پٹکا محمد رسول اللہ کوں رات کوں ٻدھایا ڳئے تے اللہ دے پیغمبر تیاری کر تے ویندے پن، کن ویندے پن؟ تیݙا ناں سݨ جہاں کھولی چا ہر دماں، ول سݨا تیں جیہاں نی ڄمیا کوئی اماں۔ توں اتھاں، توں اتھاں، توں جتھاں، توں کتھاں، سئیں ݙیکھاں جتھ کتھاں سوہݨا رحمت نظر تیݙی آئی کیا۔ الحق آکھݨ، حق تے چلݨ، حق والے دا حق ادا کرݨ دی توفیق۔ بے نماز تھی تے نہ مری، نبی کوں معراج والی رات جیلے ونڄ پہنچن، اللہ فرمیندے، اللہ فرمیندے، محبوب نہ آندے ہاوے، منگو کیا منگدے؟ نہ آندے ہاوے، منگو کیا منگدے وے؟ اساں جو وعدہ کیتا ہا، یعطیک ربک، تیرا رب تیکوں عطا کریسے، فترضیٰ، جیویں توں راضی تھیسیں۔ نبی کیا منگے؟ فرمانے، جیجھاں گندا مندا ہے محمد کیتے ٹھردے، اوکوں معاف کر ݙے۔ او ٹھڈا کر، نبی کیتے قبر ٹھرشا۔ نبی کیتے ٹھر، جیجھاں گندا ہی نبی کیتے ٹھردی، قبر اچ گندا کائنا تھیسے۔ جیجھاں چنڳا ہی، جیجھاں نمازی نبی کیتے کائنی ٹھردا، قبر اچ گندا تھیسے۔ تے تیکوں سبق ݙتی وینداں، نبی کیتے ٹھریں، قبر اچ ٹھرسیں۔ نبی کیتے ٹھریں، عبادت تیݙی قبول تھیشا۔ جیڑھا محمد کیتے نہیں ٹھردا، کعبے وچ مردے تاں لعنت ہے سی، مسجد وچ مردے تاں لعنت ہے۔ نبی کیتے ٹھردے، ٻکریاں چریندا کھڑے، ڈٹھے کیکر توں تلے آن پئے مر پئے، رحمت ہی ہے، جنت ہی ہے۔ نبی کیتے ٹھریا کر، عاقبت چنڳی تھی۔ ساݙا نبی وݙی شان والا ہے۔ اللہ نے فرمایا، محبوب منگو۔ فرمایا، جیڑھا میݙے کیتے ٹھردے اوکوں جنت ضرور ݙیوی۔ فرمایا، ایں کنوں پنجاں نماز چاؤ تے اے جیڑھا پڑھسے جنت تے ضرور ویسے۔ اب جیلے اللہ دے پیغمبر تشریف گھدی ویندے۔ توجہ ہے؟ نماز ملی ہے پنجاں، آپاں پڑھدے سے پنج۔ اللہ توجہ کرائے۔ سبحان اللہ۔ پنج، کہیں کول جرات ہے، ݙساوے 45 کیݙے ڳئی؟ 45 کیݙے ڳئی؟ جیڑھے پاسوں ݙردی نی وی ویندا، مزار والے پاسے، قبر والے معاف کرے۔ سبحان اللہ۔ اللہ حق آکھݨ، حق تے چلݨ، حق والے دا حق ادا کرݨ توفیق عطا فرمائے۔ عمر سئیں دی خلافت دا دور ہے۔ توجہ کرائے۔ عمر سئیں دی خلافت اچ اتنا ٹائم جیڑھا میں ݙسائے، انہاں دے سوال کوئی ادھوری ڳالھ، ہک ݙو ڳالھ میں کم ودھا تے سݨیندا پیاں، ٹائم ودھا تے۔ عمر سئیں دی خلافت دا دور ہے تے ڈبلی چئی ویندی ہے تیل۔ جو تیل چئی ویندے تے تھوݙا اٹکے، چمنی ݙٹھی تیل وٹا ڳئے۔ واؤ ویل کیتی سی، ضعیف ٻڈھڑی ہے، میݙا تیل وٹیج پئے۔ میں تاں پریشان ہاں۔ کوئی سیاݨا بندہ، حاجی غلام محمد وانگے سیاݨا بندہ تکڑے، آکھے، اماں چپ چا کر تے عمر دی خلافت دا دور ہے، ونڄ پئی عمر پاک میکوں تیل ݙیو۔ تے او تیکوں تیل دی چمنی جیجھی، توجہ کرائے، تیل دی چمنی جیجھی ڈبل ݙیون، آکھی میݙا اوہو تیل ݙیو۔ توجہ کریں، میݙا اوہو تیل ہووے۔ ڈبلی پُر ڳئے، پُڄ ڳئے، عمر دا دربار لڳا، سوہݨا میݙا تیل وٹیج پئے، تیل ݙیو۔ فرمایا، ݙو چمنیاں بھر، ترے بھر، نہیں، راضی نہیں تھیندی، میݙا اوہو تیل ہووے۔ آپ نے فرمایا، کیویں ڳالھ کرنی، زمین پی ڳئی، تیل چلا ڳئے۔ نہیں، میݙا اوہو تیل ہووے۔ عمر دی خلافت ہے، تہاݙی جو خلافت چلدی پئی ہے۔ آپ نے درہ چاتے، چابک چاتے، جیکوں سوٹی سݙیندے وے، چاتے نے ٹردے ودن۔ چلدیاں چلدیاں، سݨا سݨا۔ چلدیاں قدم چیندیاں اتھے پہنچ ڳن جتھے تیل وچے۔ فرمانے، بھئی ݙسا کتھاں تیل وچے؟ ہی جا تے وچے۔ عمر نے زمین تے درہ مارے۔ او زمین جلدی کر ایندا تیل ݙے۔ سبحان اللہ۔ او زمین دا تیل ݙے۔ زمین خاموش ہے، ول درہ مارے نے، جلدی ایندا تیل ݙے۔ زمین وچوں ٻڑ ٻڑ تھئی ہے، تیل واپس آندا پئے، واپس جلے تیل آ ڳئے۔ توجہ کریں جند ماݨے، معراج دے جلسے تے آوݨ والا، توجہ کریں، جلے چمنی بھریج ڳئے، عمر سئیں ٻولن، فرمائے زمین دا خطہ، زمین دا ٹکڑا، اگر ایندا تیل توں واپس نہ ݙیندی تاں میں کہیں بے نماز کوں ہی جا تے دفن کراں ہا۔ اے نبی کوں اللہ نے تحفہ ݙتے، عاشق رسول ہیں۔ تے نماز نہ جھکاویں۔ نبی کوں اللہ نے تحفہ ݙتے۔ عمر فرمیندن، اگر توں ایندا تیل واپس نہ ݙیندیں، تیݙی سزا کیا ہئی؟ بے نماز کوں دفن کراں، آ بے نماز کوں۔ تے صبح کوں جیڑھے پکھی پرندہ، چھوٹا وݙا، کھوٹا کھرا، اورلا پرلا، ادنیٰ اعلیٰ، صبح کوں جیڑھے تہجد the time تھیندے، ہر پکھی ذکر خدا کریندے، اللہ دی یاد کریندے۔ تے اللہ قرآن وچ فرمیندے، جو کجھ تھیوے میݙا شکر کرو، میݙا ذکر کرو۔ قرآن کہندے، فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ جیڑھی شے اللہ دا ذکر کریندی ہے، اوندی یاد کریندی ہے، توجہ ہے، آخری ڳالھ ہے، اوندی یاد کریندی ہے، بے نماز ہے، توجہ کریں۔ سور وی اٹھی کھڑدے، اللہ دا ذکر کریندے، بے نیاز آ، میکوں پلیت بݨائی، سور بݨائی، میں تیݙا شکر ادا کرینداں، لیکن بے نماز نہیں بݨایا۔ بے نمازی وی نکلدا ہے، سور وی دعا کریندے، اللہ میکوں بے نماز نہیں بݨایا۔ اللہ حق آکھݨ، حق تے چلݨ، حق والے دا حق ادا کرݨ توفیق عطا فرماوے۔ انشاءاللہ محمد شاہد صاحب دے استاد اترا توں تشریف گھن آئے۔